اے چک گار ایں، اے دو روچ ایں، ایشی ءِ نام شازیہ ایں، اے نیاباد ءَ نشتہ، ایشی ءَ سیاہیں گد گوشی گورا بیتہ، اے در اتکہ، ماسی ءِ لوگ ءَ شتہ، ماسی ءِ لوگ ءَ چہ پدا واپس نیاتکہ وتی لوگ ءَ، ہمائیں دو روچیں گاریں۔ اگاں اے کسی ءِ کرا موجود ایں یا کسی ءَ دیتہ تو برائے کرم آ کسیں ایشی ءَ اطلاعی بدہ۔ منی نمبر ایں 03222257340۔ آئی ءِ مہربانی بی، آئی ءِ مات انی سک پریشان ایں اور لوگ لوگ ءَ روگیں جست کنگیں کہ ہو سکتا ہے یہ چک ہمودا موجود بی۔ اگاں شمے دست ءَ بیت تو کاں تو ایشی ءَ دیم ءَ شنگ بھی بکنے تاکہ معصومیں چک دستیاب بہ بی۔ شمے مہربانی ایں درسانی۔